Herkese merhabalar, dostlar, arkadaşlar. Hoş geldiniz. Tekrar hoş geldiniz. Nasıl gidiyor hayat, dersler? İnşallah ki her şey yolundadır. دوستان خوب سلام، روز روزگار بخیر. انشالله که همه چیز رو براه هست، درس رو براه هست، زندگی رو براه هست. آره، برای همه تان یک لحظه های خیلی سرشار از خوشی و شادمانی آرزومندم. دوستان نازنین که جدیداً به کانال پیوسته اند، لطفاً او سابسکرایب رو فعال کنید، نوتیفیکیشن رو فعال کنید تا سلسله درس های زبان ترکی استانبولی برای شما بیاید و از این درس ها بهره مند شوید. دوستایی که تا این دم با ما را تعقیب میکنن، ما در درس قبل و یکی دو درس قبل شمارش اعداد و یادگیری اعداد را به زبان ترکی با دوستان کار کردیم که در ادامه بازم همو گپ است و همو سخن، چرا که بخش مهمی هست، باید اینا را یاد بگیرین. چون یک روز ترکیه میاین بخیر، میرین یک جای خرید میکنید یا شماره تماس از شما پرسان میکنه، خدمتتون عرض کنم همین گپ ها دیگه. با این گپ ها، با این اعداد خیلی سر و کار خواهید داشت. لذا این درس ها را خوب دقت کن. به قول ترکا ایجه دینلین. تمام. دینلمک یعنی گوش دادن، ایجه یعنی بسیار خوب. خب دقتلیجه یعنی با دقت dinleyin. Derse başlayalım mı? Evet, başlayacağız. Arkadaşlar, geçen derste biz onluk ya da o sattayı Farsça olarak sattayı ما خواندیم. sayılar yani از اعداد دهتایی رو برای شما درس دادیم. در این درس yüz ama صد yüzlük پسپند سازه، یعنی در بخشای گرامر در سطح‌های پیشرفته تر باز با اینا برمیخورین و یاد میگیرین. فعلا به همین شکل تعقیب کنید. سایلر یعنی اعداد، yüzlük یعنی صدتایی. درس قبل ما بخش دهتایی رو کار کردیم که مثلا از یک تا 20 بعد از اون مثلا 30 şöyle yaptık, yani biraz tekrar olsun diye ben hızlıca tekrar yapacağım, yani tekrar edeceğim. زود تکرار میکنم. از 1 تا 100 را ما در درس پیش خواندیم. خب وقتی که از 1 شروع کردیم تا 10 10 بود، 20 20 30 مثلا 30 40 40 50 50 60 70 70 80 بود، 80 90 90 100 چی بود؟ 100 یعنی 100. او رو حساب کردیم برای شما. مثلا شما چگونه از 100 به 200 بیاین. حرکت از 100 به 200 خیلی در زبان ترکی ساده، در چی هم در زبان فارسی هم به شکل 100 101 102 103 104. در زبان ترکی هم یوز که میگیم 101 102 103 تا مثلا چی 199. بعد از 199 شما میرسیم به چی 200 یعنی 200. 100 200 300 400 500 600 700 800 900 900. خب در این مرحله 100 تایی که پیش آمدیم، حالا کار بعدی ما چیه؟ وارد شدن در مرحله 1000 میشه 1000. این 1000 که اینجا نوشتم در ترکی میگه 1000. حروف هم نوشتم 1000. خب 2000 3000 4000 5000 6000. اعداد چون بلدین دیگه بقیه نیاوردم. 6000 7000 8000 9000 10000 10000. به همین ترتیب مثلا 100000 pardon 10.000 20.000 یعنی 20,000. 30.000
چون اعداد را شما از 1 تا 100 را بلد شدین، 30,000 یعنی 30,000، 40,000 40,000، 50,000 50,000، 60,000 60,000، 70,000 70,000، 80,000 80,000، 90,000 90,000، 100,000 100,000. یعنی به همون ترتیب شما چون پایه اساس اونمو 1 تا 100 هسته و دیگه 1 تا 100 بعد همین 100 و 1000 اونجا 100 داریم یک صفر که اضافه میشه 1000 اینا میشه بین میگه دوستان عزیز. بین مثلا بین اکی بین اوچ. حالا یکی اینا رو باز من برایشون کار میکنم، شما با دقت پیش بریم. اولی 100 تایی را پیش بریم. یوز خب ما از اینجا تا اینجا چگونه بیاییم؟ معلومه که از 1 تا 100 را باید از 100 تا 199 را باید بشماریم. خب یوز 1 یوز 2 یوز 4 یوز 5 یوز 6 یوز 7 یوز 8 یوز 9 یوز 10 یوز 11 یوز 12 یوز 14 یوز 13 pardon یوز 13 یوز 14 یوز 15 یوز 16 یوز 17 یوز 18 یوز 19 یوز 20 یوز 21 یوز 22 یوز 23 یوز 24 یوز 5 یوز 26 یوز 27 یوز 28 یوز 29 یوز 30 یوز 31 یوز 32 یوز 33 یوز 35 یوز 36 یوز 37 یوز 38 یوز 39 یوز 40 یوز 41 یوز 42 یوز 43 یوز 44 یوز 45 یوز 46 یوز 47 یوز 48 یوز 49 150 151 152 153 155 156 157 158 159 160 161 162 163 164 165 168 168 169 و sonra 180 181 182 183 184 185 186 187 188 189 sonra 190 191 192 193 195 4 194 195 196 197 198 199 sonra 200. همینطور از 200 هم که شما مثلا حرکتون به 300 بیاین از 200 به 300 همون 201 200 تا 299 sonra 300 اونم از 301 شروع کن تا مثلا 399 باز من روی 400 401 402 şöyle devam edeceksin. بعد از او 499 که رسیدین برسین به 500 یا 500 که رسیدین همین 5 مثلا 501 502 504 3 4 نمیتر برون بالا تا برسین به 600 یا مو 600 یعنی 600 چون عدد اضافه شد. اگر یک عدد صفر برداریم 60 میشه، اگر دو برداریم میشه 6 دو تا صفر پهلوش گذاشته میشه شد 600. قاعده ریاضیشون بلدید. 700 از 700 هم به 800 به همون ترتیبی که ما از 100 به 200 آمدم شما 701 702 تا 100 را اول برای شما چی که مهمه مبناست. امروز 1 تا 100 را باید بلد باشین دوستان عزیز. بعد از اینا را اکله یا اضافه مونن، اکله ما که اضافه کردن. بعد از 800 که رسیدین اینجا 900 یعنی 900 به 900 که رسیدین 999 اونجا لاجرم شما در کجا میرین؟ به کجا؟ به 1000 یا بین به بین وصل میشین. از بینم مثلا بین بیر بین اکی بین اوچ بین دورت همیتر 1001 1002 1003 1004 بعضم برمیگردن به همون 1 2 3 4 من بالا یک بین اضافه نمو بین بین اکی بین 1000 هست. بعد شما برین در کنارش از همون 1 شروعین بین رو میارین بیر رو میارین بین رو میارین اکی رو میارین بین رو میارین اوچ رو میارین پکی.
خب رسیدیم به 2000. عیناً 2001 2001 2001 2002 2004 شاید دوام بدید. بعد از اون میرسین به 3000 یعنی 3000. به 3000 که رسیدین خب معلومه دیگه 3001 بازم همون از اول میرین بالا تا که برسین به این. باز از 3000 مثلا به کجا؟ به 4000 که برسین عیناً همی دوام پیدا میکنه. به ترتیب از 4000 به 5000 یعنی 4000'dan 5000'e kadar nasıl sayılırsınız? O dediğim gibi 400 mesela 4000 pardon 4000 ki 4001 4004 yani 4001 4002 تا جایی که شما بین مثلا به 5000 میرسین. 499 که رسیدین میرسین به 5000 دیگه. 5000 به می ترتیب 5000 5000 یعنی 5000 6000 6000 6 با همون 3 صفری که هم در پهلویشان چی تشکیل داده؟ 6000 تشکیل داده. بس یک بار دیگه تکرار کنم. ما در ادامه درس یا سایلر اعداد به زبان ترکی yüzlük را 10 تایی را خواندیم. onluk این بار yüzlük این 100 تایی را 100 200 300 400 500 600 700 800 900 900 که تمام شد. 999 را که بس 1000 میه. 1000 در ترکی 1000. و میلیون یعنی چیزه بعد از 1000 خب 100,000 میلیون یک چیزی نام میلیون میگه. اون آسانه. 1000 خب 1000 2000 یعنی 2000 3000 یعنی 3000 4000 4000 5000 6000 7000 ادامه بدیم. 7000 8000 9000 10000 یعنی 10000 11000 یعنی 11000 12000 13000 14000 15000 16000 17000 18000 19000 12000 pardon 20000 توبه 20000 20 همینطور دوام بدیم. 20001 20002 فلان مثلا 600 700 800 900 مثلا 6000 7000 8000 9000 10000 تا بازم 100000 100,000 مثلا اگر بازم اون 10 تایی پیش بریم چه رقم میشه؟ 10000 20000 30000 10000 10000 20000 یعنی 20000 30000 30000 40000 40000 50000 50000 60000 60000 70000 70000 80000 80000 90000 90000 100,000 100,000 این مقدار اعداد که شما یاد بگیرین منطق را که یاد بگیرین بعد در کنارش امو از 1 تا 100 را که باز اکلمون اضافه میکنین درس ها رو به همین شکل میتونین yad بگیرین. İnşallah ki anladınız. Evet anladınız. Bir sorun varsa bana söyleyin. Eğer müşkili varsa bana bugün. Ya arkadaşlar hiç falan mesaj, comment falan yok. Neden orada yazmıyorsunuz? دوستای عزیز پیام هایتان را از طریق کامنت برایم بگذارید. ببینید کامنت بگذارید، لایک کنید. مخصوصا کامنت بگذارید که من بفهمم شما کامنت ها رو با ترکی بگذارید تا ارزیابی کنم که دوستای ما در چه سطحی هستن، چگونه ders ها را پیش بردن. Peki arkadaşlar dersimiz bitti. Görüşürüz. Hoşça kalın. Güle güle.